کہاݨیاں واجد سامہوں ذاکر اہل بیت منظور حسین خاصخیلی صاحب جن پڑھندا، جن جو ٹائم آہے 25 منٹ۔ ان کھان بعد مير ذاڪر اهل بيت حيدر سيد گدا حسين شاهه صاحب جن مجلس خطاب ڪندا. نعرۂ تکبير، نعرۂ رسالت، نعرۂ حيدري. درود امام زمانہ بآواز بلند تر صلوات. التماس دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللهم اكرمني. صلواتك على محمد. یا رب محمد و آل محمد عجل فرجهم. اللهم صل على محمد و آل محمد. بآواز بلند صلوات پڑھو سائیں. مولا کائنات تہاݙا ٹرایا منظور اور قبول فرمائے. بانیان دا پرخلوص فرش ماتم وچھایا، حسنین دا بابا اپݨے بارگاہ الہیہ وچ منظور اور قبول فرمائے. اساں ذاکراں دا پڑھیا پاک سائیں اپݨی دربار وچ منظور اور قبول فرمائے. پڑھو صلوات سائیں دی ذات بابا تے. نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت. بآواز بلند صلوات پڑھو سائیں دی ذات. عرض کر یہاں ہر ایک سے حسیں ہے صورت حسین کی. توجہ میرے پاس، وسدے رہو، سلامت رہو. ہر ایک سے حسیں ہے صورت حسین کی، دل سے نکال دے تو کدورت حسین کی. دامن میرے حسین کا ہرگز نہ چھوڑنا، حشر میں پڑے گی ضرورت حسین کی. صلوات پڑھو سائیں دی ذات. قرآن پاک ہے قاری حسین کا. توجہ میرے پاس ہے. قرآن پاک ہے قاری حسین کا، احسان دین پہ ہے جاری حسین کا. توجہ میرے پاس ہے قبلہ سائیں. قرآن پاک ہے قاری حسین کا، احسان دین پہ ہے جاری حسین کا. اعجاز تو خدا کے فرشتوں کی بات چھوڑ، اللہ کا ہر نبی ہے بھکھاری حسین کا. پڑھو صلوات سائیں دی ذات بابا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. صلوات پڑھو. الذي قيل في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين. صلوات پڑھو. الضارب بالسيفين، الطاعن بالرمحين، ضربة علي في يوم الخندق أفضل من عبادة الثقلين ووالد السبطين الحسن والحسين. دی ذات صلوات. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد، بسم الله الرحمن الرحيم. قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، زینوا مجالسکم بذکر علی ابن ابی طالب علیہ السلام۔ صلوات۔ مولا تہانوں وسدا رکھے۔ میں تہاݙے سامݨے حسنین دے نانے دی، توجہ ہے میرے پاسے، حدیث پیش کیتی ہے۔ عام بندے دی نہیں، اس نبی دی جیڑھا 1.25 لکھ انبیاء دا سردار نبی ہے۔ اس فرمایا ہے، ذکر علی عبادۃ، علی دا ذکر کرنا افضل عبادت ہے۔ میں تہانوں ہک پراݨا قصیدہ سݨویندا، توجہ ہے میرے پاسے، ہک نعرہ سݨا علی دے نام دا۔ جس کا خرد نہ پا سکے مولا علی کو راز ہے جس کا، نعرہ مولا علی نہ سکے مولا علی کو راز ہے۔ یہ والی جس نے گداگر کو سلیماں کر دیا، جو اس کا دشمن کی مشکل کو بھی آسان کر دیا۔ برج حرم کو توڑ کر ضرب للہ سے، یہ وہ علی جس نے کعبہ کو مسلماں کر دیا، جس کا خرد نہ پا، نعرہ مار علی دا۔ علی کو راز ہے جس کا خرد نہ پا، بیٹھا تھا مشکلات کے رستے پہ ہار کے، بدنصیب دیکھ علی کو پکار کے۔ خیبر میں کوئی قتل، مرحب کا قتل تھا، پھینکا تھا ذوالفقار کا صدقہ اتار کے، جس کا خرد نہ پا، نعرہ علی کو راز ہے، جس کا خرد نہ پا سکے مولا علی کو راز ہے، جس کو، توجہ، نہ پا سکے مولا علی کو راز ہے۔ ہستی خدا کی ہے تو کیا اس کا علی جواز ہے۔ صلوات پڑھو حسین دی ذات تے، بآواز بلند۔ میݙا ویر 4 سال دا سنی، شبیر دا ہک رکن اسلام، آ کے سوال کیتا ہے، حسین تیری شان بلند ہے یا میری؟ میرے آقا دی آواز آندی، نماز فرو تھی کے اصول نال ٹکر نہ کھا۔ نماز دی آواز آندی، آقا میݙا وقت آوے، تیرا نانا ہی جھک جاوے۔ حسین دی آواز آندی، نماز گھبرا نہیں، کدی موقع ہویا تاں ازما لیساں۔ کائنات دا نبی سر سجدے وچ رکھیا ہے۔ میݙا آقا حسین علیہ السلام ڄاݨ ٻجھ کے نانے دی مہر تے سوار ہے۔ اور امام او ہوندا ہے جیں کوں ماضی تے مستقبل دا پتہ ہوندا ہے۔ توجہ میرے پاسے بابا۔ بھانویں جو چھوٹا سن اس، ڄاݨ ٻجھ کے نانے دی مہر تے سوار ہویا ہے۔ ستیاں 70 توں نوبت ودھی ہے۔ کائنات دے نبی ارادہ کیتا سر چاواں، آواز قدرت آئی، میرا حبیب سجدہ طویل ہو تو سر نہ مگر اٹھایا۔ سجدہ طویل ہو تو سر نہ مگر پیوݨ دی بجائے طبیعت جڑ ڳئی، اڄ پہلے وضو کراں، نماز پڑھاں، بعد وچ کوثر پیواں۔ توجہ۔ کوثر وچ ہتھ ودھایس، رضوان جنت نال کھڑا، ݙیکھ قادر علی والا مولا ای، اے کوثر ہے، اے پیوݨ دا پاݨی ہے۔ ہݨے ہݨے امیر المومنین مولا ایاں وچ تقسیم کرݨا ہے۔ وضو کرݨے تاں نہر لبن توں کر، وضو کرݨے تاں سلسبیل توں کر۔ اے کوثر ہے، پیوݨ دا پاݨی ہے۔ علی والا مولا ای رضوان جنت توں ٻانہہ چھڑا کے اوندے پاسے ویکھ کے آہدے، شاہ علی دے تک کوثر دے نال وضو کر، نہر دے اگر جنت دا رضا کراں، عشق تو لین دین کا بہلول کو مجاز ہے۔ صلوات پڑھو حسین دی ذات تے بابا دے۔ قبلہ سائیں، جناب فضہ اشکبوس بادشاہ دی دھی۔ توجہ ہے میرے پاس۔ سادات دے دربار ہائی بادشاہ زادی، اتھاں آ کے کنیز بݨی۔ سادات رتبہ ݙتا ہے، حسنین اماں سݙیندن۔ توجہ میرے پاسے بابا۔ میں شعر پیش کر رہیا۔ آلِ عباد نوکر فیضان 60 سال کی مات ترازا کے بچوں کی دیکھ بھال کے فضہ جو خادم بنی، قسمت پہ ان کو ناز ہے۔ نعرہ سݨا علی دے نام دا۔ کائنات دے نبی دی آواز آندی ہے، میرے ساتھیو، صحابیو، مجاہدو، موحدو، بہادرو، دلاورو۔ توجہ میرے پاسے۔ ہے کوئی اڄ رات میں بستر چھوڑݨا ہے، میرے بستر تے سمے۔ میں ہجرت کرݨی ہے۔ ساتھیاں عرض کیتا، آقا تیرے بستر تے سمݨ دی خاطر تاں اساں بڑیاں قربانیاں ݙتیاں۔ نبی فرمایا، سوچ کے سمو، اڄ میرا بستر تحفظ دی ضمانت نہیں، میرے بستر تے موت دا خطرہ ہے۔ موت دا نام آیا، ساتھیاں عرض کیتا، جے موت دا خطرہ ہے تاں وت علی کوں سݙ۔ ہاں۔ نبوت ٹر ڳئی، امامت سم ڳئی۔ سمݨ والے کوں جوشیلا، کوڑیلا سمجھ کے نیڑے آیا کوئی نہیں۔ ونڄݨ والے کوں کریم سمجھ کے کوئی نال تھپیج ڳئے۔ جی سندھی میں چوندا ہن چمبڑیو۔ سرکار غار دے وچ آیا، ساتھی شور مچایا، نبی فرمایا، میں کلی رحمت تیݙے نال ہاں، شور نہ مچا۔ نبی دی آواز آندی ہے، خطرہ نہیں یہاں کوئی، ہول تو مچا رہا ہے کیوں؟ آہ اندوہ تاک میں ان کو بلا رہا ہے تو۔ معلوم ہو گیا تیرے دشمن سے ساز باز ہے۔ گھلدی نفرت۔ توجہ ہے میرے پاسے۔ ہاں۔ حسنین دے بابے تہانوں رنگ لاوے۔ اے سردار علی فوق صاحب دا قصیدہ۔ مولا جنہاں لکھیا ہے، انہاں کوں جنت فردوس عطا فرمائے۔ اے عام شاعر نہ ہن، مصلے تے قصیدے لکھے۔ گھلدی نفرت جل، او بلے بلے ترانہ کس کم۔ علی نال مخالفت ای دماغ، جنت دی خوشبو ای نہیں آوݨی۔ قبلہ سائیں، منبر حسین تے کھڑا، تاریخ پڑھیے، 200 کلومیٹر تے جنت دی خوشبو آسی۔ علی نال مخالفت نہ کر، پیار کر۔ ہاں۔ گھلدی نفرت دل وچ ہو، بلے بلے ترانہ کس کم دا۔ گھلدی نفرت دل وچ، بلے بلے سئیں، گاݙی دا پٹرول سڑدے، ساݙا اے قصیدیاں تے خون سڑدے۔ اے حسین بادشاہ دا کرم۔ عالم علم نہ ہووے سݙاوے جرم۔ عالم علم بغیر سݙاوے، زاہد زاہد بنا اکھواوے۔ بݨ نہیں سڳدا او مقصود، بݨ نہیں سڳدا او مقصود، ہر دعویٰ اوندا بے سود، ہر دعویٰ اوندا بے سود۔ کم تاں زکوٰۃ نہ ݙیوے، عامل مال خزانہ، کس کم دا رب رسول دا نام نہ ہووے او نذرانہ، کس کم دا رب۔ نعرہ علی نام دا۔ عرض کریاں ساݙے، توجہ ہے میرے پاس۔ ساݙے 14 مخدوم، سارے دے سارے معصوم، پہلا نبی، ݙوجھا مولا علی ہے، پہلا نبی، ݙوجھا مولا علی ہے۔ حسنین عابد باقر صحیح ہے، حسنین عابد باقر صحیح ہے۔ جعفر تے کاظم رضا تے تقی، تقی تے حسن ہادی تائیں پیشوا، اے ہن سارے رب دے پیارے، 13 مرد تے ہک زہرا، اے ہن سارے رب دے پیارے، 13 مرد تے ہک زہرا۔ بابا توڑے اوکھا پندھ، توڑے اوکھا پندھ صحراواں دا تیکوں کائی تکلیف نہ ݙیساں۔ میکوں شوق ہے ویر دی شادی دا، میں پیدل ٹردے ویساں۔ میرے آقا دی آواز ہوندی ہے، صغریٰ ٻچڑا، توں میری ماں زہرا دی شکل والی دھی ہیں۔ ایں واسطے میں حسین تیکوں نال نہیں گھن ویندا۔ میری سیݨ دی آواز ہوندی ہے، بابا توڑے اوکھا پندھ صحراواں دا، تیکوں کائی تکلیف نہ ݙیساں۔ میکوں شوق ہے ویر دی شادی دا، میں پیدل ٹردے ویساں۔ توڑے اوکھا پندھ صحراواں دا، تیکوں کائی تکلیف نہ ݙیساں۔ میکوں شوق ہے ویر دی شادی دا، میں پیدل ٹردے ویساں۔ آ ٻیا پڳڑی علی اکبر دی کوں ونڄی تحفے پیش کریساں۔ تھی مرض میݙی ختم ویسی جݙاں ویر کوں سہرا پئے۔ لکھ وار، لکھ وار، لکھ وار۔ توڑے اوکھا پندھ صحراواں دا، تیکوں کائی تکلیف نہ ݙیساں۔ میکوں شوق ہے ویر دی شادی دا، میں پیدل ٹردے ویساں۔ آ ٻیا پڳڑی علی اکبر دی کوں ونڄی تحفے پیش کریساں۔ تھی مرض میݙی اے ختم ویسی جݙاں ویر کوں سہرا پیساں۔ میری سیݨ دی آواز ہوندی ہے، بابا میکوں نال نہیں گھن ویندا۔ توں امام ہیں، میݙے نال وعدہ کر، جݙاں میݙے ویر اکبر دی شادی کریں، میکوں گھن ویسیں۔ میری سیݨ جیڑھے ویلے حسین تے ڳالھ کیتی ہے، امام دی آواز دروازے تے آ کے کھڑی ہے، بھٹی بادشاہ بند لکھے، کھڑی پتݨ تے صغریٰ سݙ مارے، میں قافلے توں رہ ڳئی ہاں، ذرا روک ملاح ایں ٻیڑے کوں، تیݙی منت کریندے۔ کھڑی پتݨ تے صغریٰ سݙ مارے۔